جادوگرنیاں ہو ہن نال تہاݙے، کر لوݨا عشق عذاب ہوندا ہے۔ جادوگرنیاں ہو ہن نال تہاݙے دوستو، کر لوݨا عشق عذاب ہوندا ہے۔ بس نال دیدار کریندیاں نے، ساݙا کملا دل بے تاب ہوندا ہے۔ تے رولا ہݨ میں سارا سمجھ ڳیا، کیوں منہ تے روز نقاب ہوندا ہے۔ میں اکثر نجمی ویکھیا ہے، چنڳی پیکنگ مال خراب ہوندا ہے۔ توں تاں سچی مچی جٹ پیا ہونا ہے، توں تاں سچی مچی جٹ پیا ہونا ہے، دے فٹافٹ ہتھ میرا چھوڑ اے۔ تیتھوں سہے سوہݨے میرے نوکر نے، مینوں تیں جیہے دی کی لوڑ اے۔ آئی ماں دے صرف اشارے تے وݙے وݙے آ ویندن توڑے۔ اوئے تیرا سانولا رنگ، میں حسن دی ملکہ، بھلا تیرا کوئی میرے نال جوڑ اے۔ کوئی جوڑ نہیں، احمد خان، کوئی جوڑ نہیں۔ سدھی ڳالھ ہے دوستو، اے میرے پیار دا ستیاناس چا کیتا ہے، بہتر مار بندوق ہے۔ اڄ میں نہیں لئی ودی۔ چلو، میرے پیار دا ستیاناس چا کیتا ہے، بہتر مار بندوق ہے۔ احمد چھوڑ کے ٹر ڳئی نجمی نوں، سارے جڳ وچ پے ڳئی پھوک ہے۔ تے چنڳا ہویا ہے نویں عاشق توں، او تیری ٹائم دی چھٹ ڳئی چوک ہے۔ جو تینوں اندر ہائی چھوٹی بھیݨ سݙیندا ہا، یادا ٻاہر معشوق ہے۔ اڄ کل اس ایویں ہوندا نا۔ مینوں پتہ ہوندا جے تیں چھڈ ونڄݨا ہے، مینوں پتہ ہوندا جے تیں چھڈ ونڄݨا ہے، تیرے نال ہک پیر نہ ݙیندی۔ مینوں تیریاں کیتیاں چنڳیاں دا کوئی میہݨا غیر نہ ݙیندی، تے میں ہتھیں دل دے چاواں نوں اوئے کسے صورت زہر نہ ݙیندی۔ او جیڑھی توئیں کیتی ہے نجمی، کوئی ہور چا کرے ہا، میں دھک اونوں فیر نہ ݙیندی۔ دوستو، کم فیراں تے آ ڳیا ہے۔ تساں ملک خراب جو کرݨا ہے، بھاویں ہک ہوو، بھاویں چار ہوو۔ Confidence, confidence. تساں ملک خراب جو کرݨا ہے دوستو، بھاویں ہک ہوو، بھاویں چار ہوو۔ لڄپالیاں دی خوشبو کوئی نہیں، تساں پھل ہوو، بھاویں خار ہوو۔ او تہاݙا ذائقہ ہی موت وکھا ݙیندا ہے۔ تسی ڳڑ ہوو، بھاویں زہر ہوو۔ نویں فیشن روز کریندیاں ہو، تساں گھر ہوو، بھاویں ٻاہر ہوو۔ میری اتنی وی تعریف نہ کر۔ اچھا۔ میری اتنی وی تعریف نہ کر، میں تے ہو نہیں انج قربان ہے۔ ساری زندگی آپ خوار ہوسیں، میرا اس وچ کی نقصان ہے؟ مینوں ویکھ کے کملے ہو ویندن، تیرے وانگ کئی نادان ہے۔ نہ نہ پھسدی کہیں دے جال دے وچ، میرا ناں وی آئمہ خان ہے۔ دوستو، نہ نہ پھسدی جال دے وچ، میرا ناں ہی آئمہ خان ہے۔ بڑی پھسیاں میرے جال دے وچ، میرے کول ہوندا سرمایہ۔ بس ٹھیک ہے۔ بڑی پھسیاں میرے جال دے وچ، میرے کول ہوندا سرمایہ۔ من لیندا ہاں تو انگلی تے ہے سارا ملک کھڈایا۔ ایما خان، مینوں نمبر کھیڈݨ دی عادت ہے۔ او کدی نکل انعام جے آیا، ایہا آکھسی اپݨے نوکر نوں، ونڄ نجمی خان نوں لے آ۔ اللہ یار ݙیوے تاں اے جیہاں ݙیوے۔ اللہ یار ݙیوے تاں اے جیہاں ݙیوے، جاوے رس ارمان تاں ہووے۔ میں سسی آں بمبو شہر دی، او وی کیچ دا کوئی خان تاں ہووے۔ شے ویچ کے آئمہ مل لویے، لڳے زر پہچان تاں ہووے۔ اوئے بندہ مردا ہی سوہݨا تاں لڳدا ہے جانو، اڳوں کوئی انسان تاں ہووے۔ ایما خان، نہ قید کریں انہاں زلفاں وچ، میں لاکر بݨے ہوئے ویکھے نے۔ اوئے نہ قید کریں انہاں زلفاں وچ، میں لاکر بݨے ہوئے ویکھے نے۔ ݙر رب توں مالک گݙیاں دے، او میں ہاکر بݨے ہوئے ویکھے نے۔ تے شاہ ڈھویں تاں اپݨے نوکراں دے اڳوں چاکر بݨے ہوئے ویکھے نے۔ لڳے بخت چھوٹے جیہے گھر دے مالک، میں ٹھاکر بݨے ہوئے ویکھے نے۔ تے اپݨے دل نوں آکھیا، دلا، یار۔ سانوں الٹا لٹ کے کھا ڳئے ہو نجمی صاحب۔ اچھا۔ ساتھ لگو چھری تھلے۔ اچھا۔ سانوں الٹا لٹ کے کھا ڳئے ہو، تساں کݙݨ تباہ ہو ڳئے ہو۔ اچھا۔ تہانوں پچ ڳیا مال معشوقاں دا، اڄ وقت دے شاہ ہو ڳئے ہو۔ ٻیلی نکلے ہو بس مطلب دے، ساتھوں یار جدا ہو ڳئے ہو۔ ساݙے پاگل پن دے سجدیاں وچ تساں لوک خدا ہو ڳئے ہو۔ آہدی اے ساݙے پاگل پن دے سجدیاں وچ تساں لوک خدا ہو ڳئے۔ ایما خان، اے دوستو، شعر ذرا غور نال سݨنے کہ توں میری ہے یا غیر دی ہے، سچی ڳل کر چھوڑ مخول۔ اے تاں اڄ تک میں اپݨے ماں پیو نوں ݙسیا۔ توں میری ہے یا غیر دی ہے، سچی ڳل کر چھوڑ مخول اے۔ مینوں اڳے طرح چھوڑ تے نہ ویسے، او دل وی رہندا ہول اے۔ تے تینوں شعر تے گدڑ دی پرکھ ہی نہیں، او تیرا بالکل غلط ماحول اے۔ ہر ہفتے ریٹ ودھا لینی، تیرا پیار اے یا پٹرول اے؟ میں حاضر جناب، میں حاضر۔ ایک، توں میری، ایما خان، توں میری ہے یا غیر دی ہے، سچی ڳل کر چھوڑ مخول اے۔ مینوں اڳے طرح چھوڑ تے نہ ویسے، او دل وی رہندا ہول اے۔ اے تینوں شیر تے گدڑ دی پرکھ وی نہیں، تیرا بالکل غلط ماحول اے۔ ہر ہفتے ریٹ ودھا لینی، تیرا پیار اے یا پٹرول اے؟ میں ہاں پٹرول، سیاݨا بݨ۔ میں ہاں پٹرول سیاݨا بݨ پیا رکھدا ہے اڳ دے نال اے۔ ودھ سونے توں ہے ریٹ میرا، کر چھوڑیا لوک کنگال اے۔ تیرے کاݨ تاں جان وی حاضر اے، بݨے دکھ سکھ دا بھائیوال اے۔ ننگی پیریں بھڄ کے آ ویساں، چھڑی یار کریں مس کال اے۔ جھوٹیاں ڳلاں ایما خان، ایویں ڳلاں نہ کر۔ سدھی ڳل ہے دوستو، نیڑے ہویاں قدراں گھٹدیاں۔ نیڑے ہویاں قدراں گھٹدیاں ہن۔ اساں ٹھیک ہیں لامے لامے، گھلی رکھدن لڑکے کالجاں دے، اینوں پیار دے دعوت نامے۔ ایما خان، کہ تیرے حسن دی دھوم امریکہ تائیں ہے، ݙتی بیگم چھوڑ اوبامے۔ بندے داݨے ویچ کے آ ویندن تیرے ایما رول ڈرامے۔ کوئی سڑدا ہے تاں سڑدا رہے، نجمی ورگے بندے۔ جی، جی۔ کوئی سڑدا ہے تاں سڑدا رہے، کر ٹرساں ہار سنگار اے۔ میں کہیں نوں منہ تاں لاوݨا ہی نہیں، بݨے جیݙا کوئی فنکار اے۔ ساری زندگی کاݨ اے رکھ سڳدی، ایما اپݨا آپ خیال اے۔ اے دل جیڑھا اتلے ہوٹھ تے ہے، میرے حسن دا چوکیدار اے۔ چوکیدار ہوسی پیا۔ ٹھیک ہے دوستو، اساں شریف جیہے لوگ ہیں دوستو کہ جنہاں سارے پوسٹر لڳے ہوئے۔ اساں شریف جیہے لوگ ہیں کہ جنہاں کدی نہ جوا کھیݙیا ہووے، ہتھ رکھدے تاش نہیں ہوندے۔ بھائی جان محمد نیازی صاحب، کہ جنہاں کدی نہ جوا کھیݙیا ہووے، ہتھ رکھدے تاش نہیں ہوندے۔ کجھ لوگ رناں تے رہ ویندن، سارے مرد عیاش نہیں ہوندے۔ جنہاں کدی نہ جوا کھیݙیا ہووے دوستو، ایویں نا، جنہاں کدی نہ جوا کھیݙیا ہووے، ہتھ رکھدے تاش نہیں ہوندے۔ کجھ لوگ رناں تے رہ ویندن، سارے مرد عیاش نہیں ہوندے۔ تے کتی رل جاوے جے نال چوراں دے۔ کتی رل جاوے جے نال چوراں دے، اوئے جھکے قتل تے لاش نہیں ہوندے۔ رکھیں یاد شریفاں بندیاں چوں، پیدا بدمعاش نہیں ہوندے۔ تیری عقل دی مینوں سمجھ نہیں آندی نجمی۔ جی۔ تیری عقل دی مینوں سمجھ نہیں آندی، توں تاں بندہ کوئی یار عجیب ہے۔ میرے نال نجمی مقابلے دی کہ توں سکھ آیا ترتیب ہے۔ تیں رل ونڄݨا ہے، میں ایما دے پیا ہوندا ڈھیر قریب ہے۔ میتھوں سیٹھ ولا کے لنگھ ویندن، میتھوں سیٹھ ولا کے لنگھ ویندن، توں تاں بالکل محض غریب ہے۔ ڳالھ تیری بالکل سچی دوستو کہ ایس روپ دے وچ توں سامݨے ہوویں، بھلا کݙاں جذبات جھلیندن۔ ایس روپ دے وچ توں سامݨے ہوویں دوستو، ایویں نا، ایس روپ دے وچ توں سامݨے ہوویں، بھلا کݙاں جذبات جھلیندن۔ تینوں ویکھ کے حسن پرستاں دے دل سینے دھک دھک تھیندن۔ اساں پیار تیرے دے قابل نہیں بابا، او تائیں ݙر کے قدم رکھیندن۔ جینوں توں ہتھ لائیں ٹنڈ سگریٹ دے، سڑکاں توں چُݨ کے پیندن۔ تینوں واقعی اڄ اساں من ڳئے ہیں۔ تینوں واقعی اڄ اساں من ڳئے ہیں، بندے قتل کرݨ دا ماہر ہیں۔ ایویں میسݨی شکل بݨائی رکھدا ہیں، اکھیں نال مریندا فیر ہیں۔ تیری اڄ تائیں سمجھ سوہݨا نہیں آئی، توں ساݙا ہیں یا غیر ہیں۔ بندے اساں وی 420 ہاسے، پر توں بندہ ساتھوں ٻاہر ہیں۔ ایما خان، میرا دل دی سم وچ ناں لکھ لے، مکدی ڳل ہے، میرا دل دی سم وچ ناں لکھ لے۔ الیکٹرانک ہے۔ میرے دل دی سم وچ ناں لکھ، اڄ کل دا ماحول ہے دوستو، موبائلاں دا۔ میرا دل دی سم وچ ناں لکھ لے، وچ بیلنس پیار دا پائی رکھساں۔ اوئے فوٹو اکھیاں دی سکرین اتے میں دے سرکار دا لائی رکھساں۔ تے نیٹ ورک the رولا ہوسی نہیں، ہتھیں پیار دا ٹاور چائی رکھساں۔ اوئے یس کرے نہ کرے سرکار دی مرضی، تیرا نمبر میں روز ملائی رکھساں۔ تیرے میرے کول موبائل جو ہے۔ اچھا۔ تیرے میرے کول موبائل جو ہے، میرا حال حوال ونڈایا کر۔ اچھا۔ کدی میسج تے کدی مس کالاں، میرے دل نوں لالچ لایا کر۔ میرا بیلنس مکݨا نہیں چاہیدا، نہ خرچے توں گھبرایا کر۔ اوئے جانو، مینوں لوڑ نہیں کوٹھیاں کاراں دی، یار ایزی لوڈ تاں کرایا کر۔ توں ایتھے نمبر کے دے ویکھ، توں ہزاراں لوڈ نال میرے کول موبائل کوئی نہیں۔ اچھا، آہدی میرے کول موبائل کوئی۔ دوستو، اڄ کل دی عورتاں کول موبائل ہوندا تاں ہوندا کدے؟ کہ تہاݙے کول موبائل موجود ہوندا ہے، پر روز چھپا کے رکھدیاں ہو۔ تہاݙے کول موبائل موجود ہوندا ہے، پر روز چھپا کے رکھدیاں ہو۔ اس خوش قسمت جیہے پرزے نوں سینے نال سجا کے رکھدیاں ہو۔ موبائل صحیح ہے نا؟ موبائل آ کے کتھوں ہوندا ہے؟ کہ تہاݙے کول، دوستو، تہاݙے کول موبائل موجود ہوندا ہے، پر روز چھپا کے رکھدیاں ہو۔ اس خوش قسمت جیہے پرزے نوں سینے نال سجا کے رکھدیاں ہو۔ تے وڄے گھنٹی تاں کھڑکار نہیں ہوندا۔ دوستو، ہے نا؟ وڄے گھنٹی تاں کھڑکار نہیں ہوندا۔ کوئی بٹن دبا کے رکھدیاں ہو۔ آوے کال تاں دھک دھک ہوندی ہے، وائبریشن لا کے رکھدیاں ہو۔ مینوں ملیا کر، بس ملیا کر۔ مینوں ملیا کر، بس ملیا کر، تیری مونجھ توں بدن ٹٹدا اے۔ ملاقات کرینا ایں ڈر ڈر کے، کدی کیتیاں پیار وی کھٹدا اے۔ اے تاں لڳی ہوئی رسم زمانے دی، جیڑھا ملدا ہے آخر پھٹدا ہے۔ کوئی لکھ پابندیاں لا چھوڑے، بھلا تیرے جیہاں یار وی چھٹدا ہے۔